በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። መሐሪትን አዘናጋዒትን ሐጻር መንፈሳዊት ስነ ጽሑፍ ኩሉ እግዚአብሔር ይፈልጥ። ቅድሚ ነዊሕ እዋን ሓደ ሽማግለ ሰብኣይ ኣብ ሓንቲ ኣብ ኣኽራን እትርከብ ንእሽተይ ዓዲ ይነብር ነበረ። ኣዝዩ ዘፍቅሮ ወዱ ነበሮ። እዚ ወዲ ግን ካብ ዓዲ ኣቡኡ ኣዝያ ሪሕቓ ኣብ እትርከብ ከተማ ተማሃራይ እዩ ዝነበረ። ስለዚ ድማ እቲ ሽማግለ ሰብኣይ በይኑ ይነብርን ይሰርሕን ነበረ። መዓልታዊ ኣብ ሕርሽኡ ንነዊሕ ሰዓታት ይሰርሕ ነበረ። ሕያዋይን ፈታዊ ሰብ ስለ ዝነበረ ኩሎም ኣብቲ ዓዲ ዝነብሩ ሰባት ይፈትውዎ ነበሩ። እቲ ሽማግለ ሓረስታይ ሓገዝ ወዱ ከም ዘድልዮ ይፈልጡ ነበሩ። እቲ ሽማግለ ሓረስታይ ግን ፈጺሙ ኣይማረሩን ዝነበረ። እቶም ደቂ ዓዲ ብዙሕ ግዜ ናብ እንዳ እቲ ሽማግለ ሰብኣይ መጺኦም ወዱ ይሕግዞ ዘይምህላው ክሳብ ክንደይ ከም ዝሓዝኑ ይነግርዎ ነበሩ። ወዲኻ መዓስ እዩ ናብ ገዝኡ ዝምለስ? በይንኻ ክትነብር ሕማቕ ዕድል እዩ። ካብቲ ሓደ ወድኻ ክሳብ ክንዲ ሪሒቕካ በልዎ። እቲ ሽማግለ ሓረስታይ ግን ኩሉ ግዜ ብተመሳሳሊ ቃላት ሕማቕ ዕድል ድዩ ጽቡቕ ዕድል መን ይፈልጥ ይብሎም ነበረ። ሓደ መዓልቲ እቲ ወዱ ናብቲ ዓዲ ተመልሰ። እቶም ኣብቲ ዓዲ ዝነብሩ ሰባት በቲ ሰብኣይ ኣዝዮም ተሓጐሱ። ኩሎም ድማ ናብ ገዝኡ መጺኦም ሕጂ ወድኻ ምስ ተመልሰ ገዛኻ መሊኡ ጽቡቕ ዕድል እዩ እንኳዕ ሓጐሰካ በልዎ። እቲ ሓረስታይ ግን ፍሽኽ ኢሉ ጽቡቕ ዕድል ድዩ ሕማቕ ዕድል መን ይፈልጥ በሎም። እቲ ሓረስታይ ውሕዳት ቃላት ዝጥቀም ሰብ ብምዃኑ ሰባት ይፈልጡ ነበሩ። ከምዚ ዓይነት ነገራት ክዛረብ ከሎ እንታይ ማለቱ ምዃኑ ኣይሓትዎን ዝነበሩ። ኣብቲ ዓዲ ናብራ ከቢድ ስለ ዝነበረ ዳርጋ ኩሎም ኣብኡ ዝነብሩ ድኻታት እዮም ዝነበሩ። እቲ ሓረስታይን ወዱን ግን ከምኣቶም ድኻታት ኣይነበሩን። ብዙሕ ጥሪት ዝነበሮም ሰብ ጸጋዮም ነይሮም። ኣብ ሕርሻ ድማ ብዙሕ ጥሪት ምስ ዝህልወካ ብዙሕ ነገር ንኽተሰላስል ዝቐለለ እዩ ዝነበረ። ሓደ ንግሆ እቲ ወዲ ሓረስታይ ማዕጾ ኸፊቱ ገደፎ። እቲ ፈረስ ድማ ሃደመ። እቲ ወዲ ኣዝዩ ሕማቕ ስምዒት ተሰምዖ። እንታይ ገይረ? ንምንታይ ከምዚ ገይረ? ኣብቲ ሕርሻ ብዘይ ፈረስ ምስራሕ ናይ ብሓቂ ከቢድ ክኸውን እዩ። ሕጂ እንታይ ክንገብር ኢና እቦ? ኢሉ ነቦኡ ሓተቶ። ህዝቢ እቲ ዓዲ ድማ መሊሱ ነቲ ሓረስታይ ወዱን ደንቀጸሎም። ኩሎም ድማ ኣዝዮም ሕማቕ ዕድል እዩ በሉ። ሕጂ እውን እቲ ሓረስታይ ፍሽኽ በለ። ብዛዕባ እቲ ፈረስ ዝተጨነቐ ኣይመስልን ዝነበረ። ሕማቕ ዕድል ድዩ ጽቡቕ ዕድል መን ይፈልጥ በሎም። ሽዑ ድሕሪ ቀትሪ ገለ ኣብቲ ዓዲ ዝነብሩ ሰባት ፈረስ እቲ ሰብኣይ ናብቲ ሻኻ ክኸይድ ዝረኣይዎ ነቲ ወዲ ሓበርዎ። ስለዚ ምሸት እቲ ወዲ ክደልዮ ከደ ድሕሪ ቁሩብ ሰዓታት ኣብ ጐኒ ፈረስ በረኻ ስቕ ኢሉ ሳዕሪ ክበልዕ ነቲ ፈረስ ረኸቦ። እቲ ወዲ ነቲ ፈረሱን ነቲ ፈረስ በረኻን ናብ ሕርሻ ኣቦኡ ሒዝዎም ተመልሰ። ህዝቢ እቲ ዓዲ ነዚ ዜና ምስ ሰምዐ ነቲ ሓረስታይ ኣዝዩ ተሓጐሰ። መጀመርታ ሓደ ፈረስ ነይርካ፣ ሽዑ ፈረስካ ጠፍአ፣ ሕጂ ክልተ ፍራስ ኣለዉኻ ኢሎም ብሓጐስ ጨደሩ። ጽቡቕ ዕድልካ ተመሊሱ ኣሎ በልዎ። እቲ ሽማግለ ሓረስታይ ግና ነቲ ህዱእ ፍሽኽትኡ ፍሽኽ ኢሉ ጽቡቕ ዕድል ድዩ ሕማቕ ዕድል መን ይፈልጥ በሎም። እቲ ወዲ
نتحدش فرس أزيو سلزفتو كلا مدو السنة وداي تتنقق أبتا كتما كاب اتنبر نوي عمتا تقصيركا بزعبا من المادا فراس برخا بزحي تفلت انيخا بلي اتشماقل حرستاي بسكفتا ايتشاقل أبوي انتاي كم زقبر فلت ايه ملست ودي نزي فرس مس ألا مامدكو أب حرشا زحقوزنا كلتا فراس كهلونا ايم هيود ما قلليو بلو نصبحيتو جن اتودي كاب حق فرس برخا نمرت وديقو أقولو تسابري حجزي عبيس أقمي حماق اقرز اللو سبقاي مبلع يدلي جن كسرح يكقلني اندابلو حجون دك عدي كساب كندي كم زحزنو كزاربو ناب اندا حرستاي مصو مجمرتا ودخا اب كتما سلازنبره زحجزكا سباي نبرن شع ودخا خحجزكا تملسي حج ودخا اقرو تسيرو الله ما قعدليو تملسو بلو حجون توم ابو بهدو في الشيختا ما قعدليو صبق عدل من يفلت إلو ملسلهم قالدك عدي نزي مسمعو تقرمو أبي اللي تصبق عدل اقر 5 بار ديو بلو أبت اوانتي أبت هاجر أمونغ مبراقن معرابن اتهاجر نويحن كبيدن كنات يكايد نبره أبزوج زي أبصمنا معيت من إسيات يموتو نورو حدا معالت قال وتعدرات أبت عدي أتو مسؤم زقالسو توسخي من إسيات يدولي نورو كل ما بتعدي زنورو من إسيات أسراويت وتهدر وتهدرنا تتصنبيروم نوق كبقسو تنقروم كلهم سدرا اندابقيو أفانوهم بزحات كابزوم من إسيات دحري حيدات معلتات كم زموتو يفلطو نبرو اتم وتهدرات جنة ودي حرستاي حما اقري زلو وتهدر نحد السراويت انتاي تقمو إلهم قديفهم مكودو حجي اتم دك عدي قالات تشماقل حرستاي تردو كريئوا كودو ودخا اقرو سلازي تسبره مستم وتهدرات ايكدن حقيو حما عدلكا ناب صبقو عدلكا تغيرو بلو اتحرستاي بهدوء في الشيختا بلوم صبقو عدل ديو حماق عدل من يفلت بلو امبار كسي حواتي كلو زفلت اقزابيهر ترايو كلو زقبرو دمان صبقنا ايو نمنتاي نعي اقزابيهر دونجيني نمنتاي زي امنو يعوتو نمنتاي انن دا قلقلكو نعي اقزابيهر مدر كل زي قبر الليلهم نزارب بزحاتينا امو اقزابيهر كلو زقبرو نصبقونا مخانو تردينا أو اقزابيهر تسفاق نقرص كم زيبلنا كابس تاريخ نمهار وانجيل يوحنس معرف 9:3 يسوس كا قبر أملاق أبو من تخجهات دا أمبر نسو خاني ولدو عيبدولن إذا تاريخ زي بزعباتي بعور عينو زي تولده سب تاريخ كترخ كله جيتانا مدحنا يسوع كريستوس تزارب قالي توكلتنا اغزابيهر غيرنا كما ابونا ايوب اغزابيهر حبه اغزابيهر وسده اسم اغزابيهر يبارخ كنبل يقبعنا ماري ساقون كمزيبل اغزابيهر ننفسي طعنان صقان نمحب نسغا دوين حمامن يئزز قدس باولوس اب كلاي قرنطوس معرف 12:8 إذ خواي كرحق بزعبا زي نغويتاي 3 ساعة لمنكو نسو خا حيلي بدخام ايو زفصم بدخام ايو زفصم امو صقاي اخلكا بلني سلازي حيلي كريستوس اب لعلي انت كحدر ببزح تحقواس بدخامي كمكحه بلا قدس باولوس كل تعجسنا
ተስፋ ሰኒቕና ብንጽህና ብፍቕሪ ክንነብር ይግባአና። ነዚ ክንገብር ፈጣሪ እግዚአብሔር ይሓግዘና። እግዚአብሔር አምላኽና ጾመና ጾመ ስርየት ጾመ ድህነት መንግሥተ ሰማይ መውረሲ ይግበረልና አሜን። ስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን።